ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. تۈنۈگۈن لېكسىيەگە چىقالماي قالدىم، مەن باشقا يەردە بولۇپ قالدىم. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەنداش. لېكسىيە دەرسىدە غاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بەلكى ئاڭلاپ بولدۇڭلار ئاللىقاچان، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى بىلەن ئىسرائىلىيە ئارمىيەسى بىرلىشىپ ئىرانغا شىددەتلىك ھۇجۇم قوزغىدى. شۇنچە ئايدىن بېرى، مەسىلەن، 1-ئايدىن تاشلاپ دەيلى، توختام، كېلىشىم ئىمزالاش، يادرو قوراللىرىنى ئىشلىمەسلىك، ئىرانغا قويۇلۇۋاتقان تەلەپلەر، ئاتوم قازانلىرىنى تەرەققىي قىلدۇرماسلىق دېگەندەك مۇشۇنداق شەرتلەرنى قويسا، ئىران بۇنىڭغا يېقىن كەلمىدى. شۇنىڭ بىلەن 2-ئاينىڭ 28-كۈنىدىن باشلاپ ئىرانغا ھۇجۇم قوزغىدى. ئەمدى بۇ ھۇجۇمنىڭ قوزغاش پەيتى قانداق ۋاقىت توغرا كەلدى دېسە، دېمىسەڭلار ئۆزۈڭ، دېمىسەكمۇ ئۆزىڭىز بىر تەھلىل قىلىپ باقسىڭىز، شۇ تاپتا، مەسىلەن، ئەتە 3-ئاينىڭ 1-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىككى قۇرۇلتايى، سىياسىي كېڭەشنىڭ قۇرۇلتايى، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ئېچىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئاندىن ھازىر مۇشۇ كۈندە ئافغانىستان بىلەن پاكىستان ئوتتۇرىسىدا ئۇرۇش. بەلكى بۇ ئۇرۇشنىڭ كېڭىيىش كۆلەم دەرىجىسىنى ئېيتقاندا ئومۇميۈزلۈك ئۇرۇش دەپ ئېيتتى بۇنىڭغا. ھەيران قالىمىز، ۋەتەنداش، بۇ ئۇرۇش. ھېسابتا ئۇ تەرەپتە ئىران، پاكىستان، ئافغانىستاننىڭ غەربىي تەرىپىدە، بۇ تەرەپتە ئىراننىڭ شەرقىي تەرىپىدە ئافغانىستاندا ئۇرۇش. شۇ رايوندا ھازىر شىددەتلىك ئۇرۇش بولۇۋاتىدۇ. دەل مۇشۇنداق پەيتتە ئۇنىڭدىن كېيىن ئاندىن جۇڭگو كومپارتىيەسىگە بېرىلگەن سودىدا ئېتىبار بېرىش، مەڭگۈ سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇنى رەسمىي ھالدا تەكشۈرۈشكە كىرىشتى. مەسىلەن، 4-ئاينىڭ 13-كۈنىگىچە دەمدۇ، شۇ ۋاقىتقىچە بۇنى تەكشۈرۈشتىن خۇلاسە چىقىرىپ تاپشۇرۇش. يەنى ئۇ تەكشۈرۈش نېمە دېسىڭىز، مەسىلەن، جۇڭگوغا بېرىلگەن سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى ئەمەلدىن قالدۇرۇلسا، ئۇ چاغدا ئامېرىكىنىڭ ئىقتىسادىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئامېرىكا شىركەتلىرىنىڭ ئىقتىسادىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئەمدى ئەڭ ئاخىرقى ئاساس، بەلكى فۇندامېنتال شەكىللىك ئاساس. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ۋە سودا، تىجارەت مۇناسىۋىتىدە فۇندامېنتال شەكىللىك ئاساس، سودىدا ئېتىبار بېرىش دېگەن سۆز، ۋەتەنداش. بۇنى ئەمەلدىن قالدۇردى دېگەن گەپ، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى قايسى دەرىجىگە چۈشتى دېگەن گەپ. يەنە بىر تەرەپتىن، مەسىلەن، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى نورمال، مۇناسىۋەت نورمال دەۋردە تۇرۇۋاتىدۇ دەپ پىكىر بايان قىلدى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو. بۇمۇ بىر خىل سىياسەت بولسا كېرەك. بىراق مۇشۇ كۈندە ئەمدى، باشتا ئېيتقاندەك، ئىرانغا ئامېرىكا، ئىسرائىلىيە بىرلىشىپ ئۇرۇش قىلىۋاتقان پەيتتە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قەيەرگە كېتىۋاتىدۇ دېگەن سوئال تۇغۇلغاندەك. ھازىر بولۇپمۇ ئەڭ ئاساسلىق سىياسەتكە بېرىپ چاقالدى. بۇ ئەڭ ئاساسلىق سىياسەت سودىدا ئېتىبار بېرىش. ئەگەر بۇ سىياسەت بېرىلمىسە، جۇڭگودىن ئامېرىكىغا يېتىپ كېلىدىغان تاۋار ماللار، ئەگەر سودا مۇناسىۋىتى ئالاقىسى بولسىلا، ۋاقتى بەك يۇقىرى دەرىجىلىك تاموژنا بېجى قويىدىغان گەپ ئىكەن، بېرىپ شۇنىڭغا چېتىلىدىكەن، ۋەتەنداش. بۇ ۋەزىيەت ھازىر كۈن تەرتىپتە ياكى ھازىرقى ۋاقىتتا ياكى سىز بىزگە دىققەت قىلىدىغان بىر مومېنت ياكى بىر شارائىت ئاستىدىكى ۋەزىيەت مۇشۇنداق يېتىپ كەلدى. مەن ئەمدى ئۇنىڭ تەپسىلاتىنى سىلەرگە يەتكۈزەي، ۋەتەندىشىم. مەسىلەن، ئامېرىكا ۋە ئىسرائىلىيە ئىرانغا تارىخىي خاراكتېرلىك غەزەپ بەلگىلىك زور زەربە بېرىش ھەرىكىتى قوزغىدى. ھەربىي ھەرىكەت قوزغىدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىران خەلقىنىڭ ھۆكۈمەتنى ئۆتكۈزۈپ ئېلىشىنى چاقىرىق قىلدى. ھۆكۈمەتنى ئۆتكۈزۈپ ئېلىشىنى چاقىرىق قىلدى. مەن يورۇقتا ئولتۇرىمەن دەپ ھەڭ قىلىپ قويدۇممۇ، قانداق قىلدى؟ چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ۋە ئىسرائىلىيە مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت 2-ئاينىڭ 28-كۈنى ئىرانغا تارىخىي خاراكتېرلىك غەزەپ بەلگىلىك ھەربىي ھەرىكەت قىلدى. كامېرام قارىۋېتەي ۋەتەنداش. ھەربىي ھەرىكەت قوللاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ دەل ھازىر ئىران سىياسىي ھاكىمىيىتىگە زور دەرىجىلىك ھەربىي ھەرىكەت قوللانغانلىقىنى دەلىللىدى. زەربە بېرىش ھەرىكىتى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە پىرېزىدېنت دونالد ترامپ ئىران خەلقىگە ھەيدەكچىلىك قىلىپ، ھۆكۈمەتنى ئۆتكۈزۈپ ئېلىڭلار، دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزىنىڭ سوتسىيال مېدىياسىدا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: مەن شۇنداق دەيمەنكى، بۈگۈن كېچە سىلەرنىڭ ئەركىن بولىدىغان دەقىقەڭلار يېتىپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق دېدى: ھەربىي ھەرىكەت ئىراننىڭ راكېتا ۋە يادرو قوراللىرىغا ھەمدە ئىراننىڭ دېڭىز ئارمىيىسىگە زەربە بېرىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ھەربىي زەربە بېرىش ھەرىكىتى ئامېرىكا خەلقىنىڭ ئىراننىڭ يادرو تەھدىتىگە ئەبەدىي ئۇچرىماسلىقىغا كاپالەت قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئىران يادرو قوراللىرى پىلانىنى داۋاملىق يولغا قويدى ھەمدە ئامېرىكىغا يېتىپ كېلەلەيدىغان راكېتانى ياساپ چىقىشنى پىلانلىدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىران خەلقىگە يەنە چاقىرىق قىلىپ، مۇنداق دېدى: ھۆكۈمىتىڭلارنى ئۆتكۈزۈپ ئېلىڭلار، بۇ ھۆكۈمەت ئەبەدىي سىلەرگە مەنسۇپ. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق ئېتىراپ قىلدى: بۇ ھەرىكەتتە بەلكى ئامېرىكا ئەسكىرىي قىسىملىرى تالاپەت تارتىشى مۇمكىن. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق دېدى: لېكىن بۇ ئۇرۇشتا داۋاملىق بولۇپ تۇرىدىغان بىر ئىش. ئىران مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: پۈتۈن مەملىكەت زەربىگە ئۇچرىدى. كىشىلەر ئىراندىن ئۆرلەۋاتقان قارا تۈتۈن ۋە قويۇق تۈتۈننى كۆرەلەيدۇ. بىرىنچى قېتىملىق زەربە بېرىش، ئەلۋەتتە، ئىراننىڭ ئالىي رەھبىرى ئەلى خامانىنىڭ ئىشخانىسىنىڭ ئەتراپىدا يۈز بەردى. ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئىسرائىل كاتېز مۇنداق كۆرسەتتى: ئىسرائىلىيەنىڭ زەربە بېرىش ھەرىكىتى ھەمدە ئىسرائىلىيە پۈتۈن مەملىكەت جىددىي ھالەتكە كىردى. زەربە بېرىش ھەرىكىتى باشلىنىشتىن بۇرۇن، پىرېزىدېنت دونالد ترامپ 1-ئايدا قەسەم بېرىپ، ئىران سىياسىي ھاكىمىيىتىگە قارشى تۇرغۇچىلارنى قوللايمەن دېگەن ئىدى. شۇنىڭدىن كېيىن ئامېرىكا ھەربىي كۈچىنى ئاشۇردى. ئامېرىكا بۇ رايونغا ھەربىي ئايروپىلان ۋە ھەربىي پاراخوتلارنى ئورۇنلاشتۇردى ۋە ئىرانغا راكېتا ۋە يادرو قوراللىرى بويىچە كېلىشىم ئىمزالاش تەكلىپىنى ئوتتۇرىغا قويدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىراننى داۋاملىق ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: ئەگەر بۇ دۆلەت يادرو قوراللىرىدىن ۋاز كەچمىسە، ھەربىي ھەرىكەتكە دۇچ كېلىدۇ. مۇئاۋىن پىرېزىدېنت ۋەنس 2-ئاينىڭ 14-كۈنى مۇنداق دېگەن ئىدى: تېھران ئىككى قېتىملىق سۆھبەتتە ئوتتۇرىغا قويغان شەرتلەر ئامېرىكىنىڭ تەلەپلىرىنى قاندۇرالمىدى. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بۈگۈن قىسقا خەۋەردىن بىر ئابزاس ئاڭلاپ قويۇڭ، ۋەتەنداش. ئۇرۇش باشلاندى. ئامېرىكا ئىسرائىلىيە ئىرانغا زور كۆلەمدە ئۇرۇش قوزغىدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ھەقىقىي نىشانى جۇڭگو كومپارتىيەسىدۇر. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ھەقىقىي نىشانى جۇڭگو كومپارتىيەسىدۇر. خوليېرىن تور بېتى، 2-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ئەمدى ئىككىنچى خەۋىرىمىز، ئامېرىكا جۇڭگوغا بەرگەن سودىدا ئېتىبار بېرىش مۇناسىۋىتىنى ئەمەلدىن قالدۇرسا، ئىقتىسادقا كۆرسىتىدىغان تەسىرىنى تەكشۈرۈشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا سودا كومىتېتى 2-ئاينىڭ 26-كۈنى مۇنداق ئېلان قىلدى: جۇڭگوغا بېرىلگەن ئەبەدىي نورمال سودىدا ئېتىبار بېرىش مۇناسىۋىتىنى ئەمەلدىن قالدۇرۇش ئامېرىكىغا ئېلىپ كېلىدىغان 6 يىللىق تەسىرى توغرىسىدا تەكشۈرۈشنى قانات يايدۇردى. بۇ ھەرىكەت بەلكى جۇڭگودا ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا تاموژنا بېجى قويۇشنى يۇقىرى كۆتۈرىدۇ. ئامېرىكا سودا كومىتېتى تور بېتىدە ئېلان قىلغان بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: تەكشۈرۈش ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خامچوت ئاجرىتىش قانۇن لايىھەسىنىڭ تەلىپى بويىچە ئېلىپ بېرىلدى. بۇنىڭ نەتىجىسى بۇ يىل 8-ئاينىڭ 21-كۈنى ئېلان قىلىنىدۇ. تەكشۈرۈشنىڭ نەتىجىسى 8-ئاينىڭ 21-كۈنى ئېلان قىلىنىدۇ. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: تەكشۈرۈش دوكلاتى ئاساسلىقى جۇڭگو تاۋارلىرىغا غەيرىي سودىدا ئېتىبار بېرىش تاموژنا بېجى مىقدارىنى يۇقىرى كۆتۈرۈشكە، بەلكى بۇنىڭ بىۋاسىتە تەسىرىگە ئۇچرايدىغان ئامېرىكا سانائەت سودىسى، ئىشلەپچىقىرىش ۋە باھا ئەھۋالىغا قەدەر بېرىپ چېتىلىدۇ. تەكشۈرۈش. ئۇنىڭدىن باشقا باياناتتا يەنە مۇنداق كۆرسىتىلدى: كومىتېت، ئامېرىكا قوشما شتاتلىرى سودا كومىتېتى يەنە باشقا بىر ئەھۋالنىمۇ تەتقىق قىلىدۇ. ئەگەر ئامېرىكا دۆلەت مەجلىسى نورمال سودىدا ئېتىبار بېرىش مۇناسىۋىتى مۇئامىلىسىنى ئەمەلدىن قالدۇرىدىغان بولسا، دۆلەت بىخەتەرلىكىگە چېتىلىدىغان مۇھىم مەھسۇلاتلارغا 5 يىلغىچە تەدرىجىي قىسمەن تاموژنا بېجى قويۇشقا بېرىپ تاقىلىدۇ. ئامېرىكا خەلقى جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا تاموژنا بېجى قويۇشنىڭ تەسىرى توغرىسىدا يازما پىكىر بەرسە بولىدۇ. ۋاقىت 4-ئاينىڭ 13-كۈنى، خىزمەت كۈنى ئاخىرلاشقۇچە. سودا تەكشۈرۈش ئىشىمىزغا 4-ئاينىڭ 13-كۈنىگىچە ئامېرىكا خەلقى، گراژدانلار پىكرى بولسا يازما پىكىر بەرسە بولىدۇ دەپ. تەكشۈرۈشنىڭ نەتىجىسىنى ئېلان قىلىدىغان ۋاقىت 8-ئاينىڭ 21-كۈنى. ئەندىكى خەۋىرىمىز سىزگە يېتىپ بارسۇن، ۋەتەنداش. بۇ خەۋەرنىڭ مەزمۇنى قىسقا خەۋەرلەر. ياپونىيەنى يادرو قورالى، ياپونىيە يېنى، يەنى پۇل بىرلىكى، يادرو قورالى، ئۇ دەل ھازىر جۇڭگو، كورېيە، تەيۋەننىڭ ئېكسپورتىغا تەسىر كۆرسەتمەكتە. دېمەك، دوللارنىڭ ئورنىغا ئۆتىمىز دەپ كۈرەش قىلغان بۇ جۇڭگولۇقلار ئەينى چاغدا، ھازىر ئەمدى دوللار ئۇ ياقتا تۇرسۇن، ياپونىيە يېنىغىمۇ تەسىر كۆرسىتەلمەي، ياپونىيە يېنىنىڭ پۇل بىرلىكىنىڭ قىممىتى ۋە تۆۋەنلىشى دېگەندەك مۇشۇنداق ھەرىكەت پائالىيىتى ھازىر جەنۇبىي كورېيە، جۇڭگو ۋە تەيۋەننىڭ ئېكسپورت سودىسىغا تەسىر كۆرسەتتى. 2-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، بافىت تور بېتى. ئېكراندا روسىيە ئۇرۇش توختىتىشنى تۇيۇقسىز ئېلان قىلدى. پاكىستان ئافغانىستانغا ئۇرۇش ئېلان قىلدى. جۇڭگو جىددىيلەشتى. ئۈمىد ساداسى تىۋى يۇتۇپ، 2-ئاينىڭ 27-كۈنى. مىڭ خانىدانلىقىنىڭ پادىشاھى زۇڭ جىننىڭ ئويۇنى قايتا ئوينالماقتا. ئوردا خانىدىكى، پادىشاھ ئوردىسىدىكى بارلىق ئەمەلدارلارنى بىر تەرەپ قىلىۋېتىش. كۆپچىلىك ئۈمىدسىزلىك. جاڭ فېڭشۈكو، 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. جۇڭگو تارىخىدىكى مىڭ خانىدانلىقى زۇڭ جىن ئۆزىنىڭ ئوردىسىدا ئۆزى ئۆزىگە سىياسىي ئۆزگىرىش قىلىپ، ئەتراپىدىكى ئەمەلدارلارنى پۈتۈنلەي يوقاتقان ئىدى. بۈگۈن ھازىر جۇڭنەنخەيدە بولۇۋاتقان ئىشلارمۇ خۇددى ئاشۇ مىڭ خانىدانلىقى دەۋرىدىكى زۇڭ جىننىڭ قىلىۋاتقان ئىشىدەك بىر ئىش دەيمىز، ۋەتەنداش. بۇ جاڭ فېڭشۈكو، 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ، تىك تاك. روسىيە ئارمىيىسى ئالدىنقى سەپتە 200 نەپەر روسىيە ئارمىيىسى سەپدىشىنى ئۆلتۈردى. روسىيە ئارمىيىسى يەنە ئالدىنقى سەپتە ئۆزىنىڭ سەپدىشىدىن 200 نەپەر روسىيە ئەسكىرىنى ئۆلتۈردى. ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا ئارمىيىسىگە تەسلىم بولدى. ئۇكرائىنا ئارمىيىسى بېلگورود ئومۇميۈزلۈك ھۇجۇمغا ئۆتتى. ئالدىنقى سەپ كۆز قاراشلىرى، 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ 4-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىدۇ. جۇڭگونىڭ بېشى قاتتى. ئەنسىرەشكە چۆكۈپ قالدى. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى. 2-ئاينىڭ 27-كۈنى. پىرېزىدېنت دونالد ترامپ 4-ئايدا، دەپ بولدۇق، نە؟ چوڭ، كەچۈرۈڭلار، 2-ئاينىڭ 27-كۈنى، 17 بولدى. جۇڭنەنخەينىڭ ئارقا ھويلىسىدا ئوت تۇتاشتى. سىچۈەن ئۆلكىسى مۇستەقىللىق تەلەپ قىلدى. شاۋلىن مالىيەسى، 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەرلىك بەگلىكلەر قاتتىق قارشىلىق كۆرسىتىشكە باشلىدى. شى جىنپىڭنىڭ ئوزۇق-تۈلۈكى ئۈزۈلۈپ قالدى. جاڭخۇڭشىكې، 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. بۇ دېگەنلىك، شى جىنپىڭنىڭ ئوزۇق-تۈلۈكى ئۈزۈلۈپ قالدى دېگەندە، مەيلى ئاشلىق، مەيلى يەرلىك ئىشلەپچىقىرالىدىغان خام ئەشيا، خام ماتېرىياللار، مەيلى مەركەزگە بېرىدىغان، تاپشۇرىدىغان باج ۋە ياكى پايدا تاپاۋەت دېگەندەك يەرلىكتىن ئالىدىغان پۇل، بۇلارنىڭ ھەممىسى ھازىر مەركەز جۇڭنەنخەي ئۈچۈن، شى جىنپىڭ ئۈچۈن ئېيتقاندا ئۈزۈلۈپ قالدى. چۈنكى يەرلىك بەگلىكلەر غەللە پاراق دەيلى ماقۇل، ھە. غەللە پاراق تاپشۇرۇشنى رەت قىلدى ياكى قالايمىقانلىشىپ كەتتى دېگەن گەپ، ۋەتەنداش. شۇ پۇلنى بېرىشنى خالىمىدى دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە شى جىنپىڭنىڭ ئوزۇق-تۈلۈكى ئۈزۈلۈپ قالدى. جاڭفېڭشىكې، 2-ئاي 27-كۈنى. ئۇكرائىنا ئارمىيىسى پۈتۈن سەپتە قايتارما ھۇجۇمغا ئۆتتى. 400 كۋادرات كىلومېتىر زېمىننى ئازاد قىلدى. ۋاھ، ۋاھ. ئۇكرائىنا ئارمىيەسى 400 كۋادرات كىلومېتىر زېمىننى ئازاد قىلدى. رۇسىيە ئارمىيەسى بىر قەدەممۇ ئالغا باسالمىدى. ئوت كۈچى ھەقىقەتتۇر تور بېتى، 2-ئاينىڭ 27-كۈنى. يەنە بىر خەۋەر، ئامېرىكا بىلىم خەزنىسى جىددىي خەۋەر. شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلسا، بۇ يەردىن قول سالىدۇ. يەنى تەيۋەننىڭ ئىچكى قىسمىدىن قول سالىدۇ. تەيۋەن ئىچكى زىددىيەت بىلەن ئېغىر كىرىزىس ئىچىگە چۈشۈپ قالدى. گومىنداڭ بىلەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى، گومىنداڭنىڭ سايلىمى ھېلىقى ئايال كىشىنى ئوتتۇرىغا چىقارغانلىقى، مەسىلەن، ئۇنىڭ بېيجىڭدا شى جىنپىڭ بىلەن كۆرۈشىمەن دېسە رەت قىلىنغانلىقى، ئاندىن باشقا سىياسىي كۈچلەر، سىياسىي گۇرۇپپىلار ھازىر تەيۋەندە دەل مۇشۇنداق ۋەزىيەت سەل جىددىيلىك پەيدا قىلىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى ئەگەر شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىمەن دېسە، ئاۋۋال قولنى بىرلىك سەپ، يەنى تەيۋەننىڭ ئىچكى قىسمىدىن باشلايدۇ، دېدى. ئۈمىد ساداسى تىۋى، 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، دوللار بىلەن بىر ھەپتە جان ساقلاش. 1 دوللار بىلەن بىر ھەپتە جان ساقلاش. بۈگۈنكى جۇڭگولۇق تۆۋەن قاتلام تەبىقىلەرنىڭ كۈنى، تۇرمۇشى، ھالى. 1 دوللار بىلەن بىر ھەپتە جان ساقلاش. تۆۋەن قاتلامدا ھاياتلىقتىن ھېچقانداق ئۈمىد قالمىدى. جۇڭگو كومپارتىيەسى ئۇزۇل-كېسىل گۇمران بولىدۇ. چىن شاۋنىڭ ئاندا-ساندا چىقىدۇ، پروفېسسور، سىنگاپوردا بۇ ئادەم. لېكىن مانا ئىشەنمە. چىن شاۋنىڭ كوممۇنىست دۆلەتلەر يىمىرىلگەندىن كېيىن پۇل بىرلىكىدە ئىناۋەتمۇ شۇ ھامان گۇمران بولىدۇ. پۇلنىڭ قىممىتىمۇ تۈگەيدۇ. قەغەزگە ئايلىنىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ھەم بۇ ئاقىۋەتتىن قېچىپ قۇتۇلالمايدۇ. رۇسىيەنىڭ كاتاڭىنى بويلاپ ئالغا، جۇڭگو كومپارتىيەسىگە ئەمدى چىن شاۋنىڭ بۇيرۇق بېرىپ، رۇسىيەنىڭ كاتاڭىنى بويلاپ ئالغا، يەنى رۇسىيەنىڭ كاتاڭىدا ماڭىڭ سەن. رۇسىيە سابىق سوۋېتلار رۇسىيەسى. سابىق سوۋېتلار رۇسىيەسى قايسى يولدا ماڭغان بولسا، سەن شۇ يولدا ماڭىسەن، ئۇنىڭ يولى كاتاڭ، سەن ئۈچۈن كاتاڭ. يەنى ھارۋا ماڭغان يولدا بىر كاتاڭ بولىدۇ. بۇ كاتاڭدىن چىقالمايدۇ ھارۋا، شۇ يولدىلا مېڭىش كېرەك دېگەندەك. بۈگۈن رۇسىيەنىڭ كاتاڭىدا ماڭىسەن، سېنىڭدىن باشقا يول قالمىدى، شۇڭا ئالغا، دەپ ھازىر چىن شاۋنىڭ پروفېسسور جۇڭگو ھۆكۈمىتىگە بۇيرۇق بېرىپتۇ. مالىيە تورپىتى 2-ئاينىڭ 7-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئۇرۇش يېتىپ كەلدى. ئامېرىكا قول سالدى. جۇڭگونىڭ پارچىلىنىشى دەرھال باشلىنىدۇ. ئۇرۇش يېتىپ كەلدى. شىنجاڭ، شىزاڭ، يەنى ئۇيغۇرىستان، تىبەت چېگرالىرىدا ۋەزىيەت جىددىي ئۆرلەشكە باشلىدى. شاۋدۇن مالىيەسى 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو ئامېرىكا سۆھبىتى 10 سائەت داۋاملاشتى. بۇ قانداق سۆھبەت ئىكەنلىكى بىلەلمىدىم مەن جۇمۇ ۋەتەنداش. جۇڭگو ئامېرىكا سۆھبىتى 10 سائەت داۋاملاشتى. ھەر ئىككى تەرەپنىڭ بىر جۈملىدىن سۆزى بار. مىسلى كۆرۈلمىگەن سۆزلەردۇر. جۇڭگونىڭ ئورنىنى ئامېرىكا تەرەپ ئېتىراپ قىلدى. ۋەزىيەت زور ئۆزگىرىش پەيدا بولدى. كۆپچىلىك كۈتۈش ئىشخانىسى تور بېتى، 2-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. مۇشۇ خەۋەرنىڭ مەزمۇنى قارىسىڭىز، ھازىرقى ۋەزىيەتكە مۇخالىپ. ئاندىن كېيىن بۇ تور بېتى كۈتۈش ئىشخانىسى دېگەن يېڭىدىنلا ئوتتۇرىغا چىقىپتۇ. خەۋەرنى يېزىپلا يېڭىدىنلا بىر ئىسىمنى قويۇپتۇ دەڭە. بۇ يەردە ھازىر بۇ سۆھبەت قىلىدۇ، ئامېرىكا جۇڭگو بىلەن دەيدىغان ھېچقانداق ئاخبارات ئاساسى، ھېچقانداق خەۋەر يوق. ئۆتكەن يىلى بەش قېتىم سۆھبەتلەشتى، سۆھبەت تامام، بەش قېتىم ئاۋۋالقى يىللا ئاياغلاشتى. ھازىر يېڭىدىن جۇڭگو بىلەن سۆھبەت قىلىۋاتىدۇ دېگەن گەپ يوق ئىدى. شۇڭا بۇنى سىز جۇڭگو ئاخبارات ئورۇنلىرىنىڭ ئويناپ چىققان ئويۇنى دېسىڭىز بولىدۇ. نېمە ئورنى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ قايسى ئورنىنى ئېتىراپ قىلىدۇ؟ قايسى ئورۇن؟ جاڭ يۈشانى قولغا ئېلىش. يەنە بىر خەۋەر. ئۆلچەملىك مۆلچەرلەنسە، ۋەھىمىلىك مۇۋازىنەت يىمىرىلگەن بولىدۇ. شۇنىڭغا ئاساسلانساق، سىياسىي ھاكىمىيەت ئاز كۈندە گۇمران بولىدۇ. سەيشا، ھەقىقىي مالىيە تور بېتى، 2-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ. سەيشانى بىلىسىلەر. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ ئائىلە جەمەتى باشقا پايتەخت، باشقا مەركەز كومىتېت قۇرۇپ چىقتى. ھاي، شۇنداق دەيلى. شى جىنپىڭنىڭ ئۇكىسى شى يۈەنپىڭ، شى جىنپىڭنىڭ ئۇكىسى شى يۈەنپىڭ تۈنۈگۈن كەچتە ھەربىي سوت تەرىپىدىن قولغا ئېلىندى. ما شىڭرۇي، گۇبېرناتور، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ گۇبېرناتورى ما شىڭرۇي ئىچكى جەھەتتە ئۆلۈم جازاسى بىلەن بىر تەرەپ قىلىندى. قاتتىق ھېكايە ئىكەنغۇ، ۋەتەنداش، مانا ما شىڭرۇي ئىچكى جەھەتتە ئۆلۈم جازاسى بىلەن قاتتىق بىر تەرەپ قىلىندى. ھازىر يەنە بىر خەۋەر. رۇسىيەدە ئەسكەر بولىدىغان ئادەملەر يېتىشمەي قالدى. مەنبە تۈگەپ كەتتى دېگەن گەپتە. جۇڭگولۇق گراژدانلارغا كۆز تىكتى. يەنى كۆپچىلىك خىتايلار قېچىشقا باشلىدى. مايماق ئېغىز ۋاتىلداۋاتىدۇ. تور بېتى، 2-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. جۇڭگولۇق گراژدانلار دېگەندە بېرىپ رۇسىيە، موسكۋا، باشقا چوڭ-چوڭ شەھەرلەردە ئاللىقاچان ئولتۇراقلىشىپ، نوپۇس ئېلىپ، شۇ يەردە شۇ گراژدانلار بولۇپ كەتكەن خىتايلار. سودىگەرچىلىكلەر ۋە بۇنىڭ بىلەن شۇغۇللىنىش شۇ خىتايلار. ھازىرقى ھېسابتا 100 مىڭدىن ئوشۇق دەمدۇ موسكۋادا شۇنداق. ھازىر مۇشۇ خىتاينىڭ ياش ئەۋلادى ئەسكەرلىككە تۇتۇلۇپ، ئۇكرائىناغا ئەۋەتىلىدىغان بىر پەيتتە، بەزىلىرى تۇتۇلدى، ئۇكرائىناغا ئەۋەتىلدى، ئۇرۇشقا، ئۇرۇش مەيدانىغا. قالغانلىرى ھازىر قېچىشقا، جۇڭگوغا قېچىشقا باشلىدى. پاكىستان، تالىبان ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىردى. ئامېرىكىنىڭ ئۇچقۇر بەلگىلىك راكېتاسى ئۇرۇشتا پەيدا بولدى. تالىبان باشلىقى ئۆلتۈرۈلدى دېدى. بۇ راستمۇ؟ بۇ خەۋەر كەلمىگەنتى، مانىڭدا كەپتۇ مانا. تالىباننىڭ باشلىقى ئۇرۇشتا ئۆلتۈرۈلدى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى. 2-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. خەۋەر ئوكراندا. ئېكراندا. 700 دانە ئايروپىلان ئىراننى قورشاۋغا ئالدى. ھازىر بولۇۋاتقان ئۇرۇش مۇشۇ 700 دانە ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلىش بولسا كېرەك، ۋەتەنداش. 700 دانە ئايروپىلان بىلەن ئىران قورشاۋغا ئېلىندى. خامېنېئى ۋەزىيەتنى تونۇدى، تەسلىم بولدى. شى جىنپىڭ يارىشىپ قېلىشنى تەلەپ قىلدى. شى جىنپىڭ ئامېرىكا بىلەن يارىشىپ قېلىشنى تەلەپ قىلدىمۇ ياكى شى جىنپىڭ ئىران بىلەن ئامېرىكىنىڭ يارىشىپ قېلىشىنى مۇشۇنداق پەيتتە تەلەپ قىلدىمۇ، بۇنىسى ئېنىق ئەمەس. شى جىنپىڭ ئىشقىلىپ يارىشىشنى ئۈمىد قىلدى، تەلەپ قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ مەخپىي بۇيرۇقى ئاشكارا بولدى. ناھايىتى زور خەۋەر ئوتتۇرىغا چىقىدۇ. ئۈمىد ساداسى، 2-ئاينىڭ 28-كۈنى، 1 سائەت ئىلگىرى ياتى. موسكۋا گۇمران بولدى، يەنە بىر خەۋەر. رۇسىيەنىڭ ئاساسىي ئەسلىھەلىرى ئۇرۇش ۋەزىيىتى بىلەن يىمىرىلدى. تارىخ تور بېتى، 2-ئاينىڭ 28-كۈنى. ئەمدى بىر دۆلەت ئۇرۇشقا كىرگەندە خەزىنىدىكى پۇل، دوللار ياكى پېرېۋوت دېگەندەكتە خەجلىنىپ تۈگەيدىكەن-دە ۋەتەنداش. ئەمدىلىكتە كەلگىنى بەلكى ئۇرۇشنىڭ ئاخىرلىشىشىدىن دېرەك بەرسە كېرەك، رۇسىيەنىڭ ئاساسىي ئەسلىھەلەر قۇرۇلۇشى قاتتىق زەربىگە ئۇچرىدى، يىمىرىلدى دەيدۇ. بۇنىڭدا نېمە دەيسىز؟ ئاشلىقنى قەيەردىن ئالىمىز؟ چامغۇرنى قەيەرگە تېرىيمىز؟ دېھقانچىلىقنى ئېيتقاندا. ئاندىن ئەسلىھەلەر باشقا خەلقنىڭ تۇرمۇشىغا كېرەكلىك كەتمەن ئىشلەپچىقىرىش، بوقۇسا ئىشلەپچىقىرىش، تىراكتور رېمونت قىلىش دېگەندەك مۇشۇ ئەسلىھەلەرنىڭ، ئاساسىي ئەسلىھە قۇرۇلۇشلىرىنىڭ ھەممىسى بۈگۈن يىمىرىلدى رۇسىيەدە. ئۇرۇشنىڭ تەلىپىگە ماسلىشالمىدى دېدى. 2-ئاينىڭ 18-كۈنى. يۇتۇپ. پىرېزىدېنت ترامپنىڭ سۈكۈتتە تۇرۇشى تەھدىتكە قارىغاندا تەيۋەن ئۈچۈن تېخىمۇ قورقۇنچلۇقتۇر. بىر قالتىس خەۋەركەن بۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۈكۈتتە تۇرۇشى تەھدىتكە قارىغاندا تەيۋەن ئۈچۈن تېخىمۇ قورقۇنچلۇقتۇر. پاراسەتنىڭ قىممەت قاراشلىرى. 2-ئاينىڭ 28-كۈنى. بۈگۈنكى خەۋىرىمىز ئىككى خۇلاسە، ئىككى جۈملە خۇلاسە قىلايلى. 1-ئاينىڭ 3-كۈنى ۋېنېسۇېلا مادۇرو، مادۇرو، مادۇرو قولغا ئېلىندى. ھازىر ئامېرىكىدا تۈرمىدە، ۋەتەنداش. ۋېنېسۇېلا تەرتىپكە چۈشتى دېگەن گەپ، ۋەتەنداش. پاناما كېيىنكى ۋاقىتتا مۇشۇ بىر ئاينىڭ ئىچىدە بىر قانۇن تەييارلاپ، ئالىي خەلق سوت مەھكىمىسى شۇنداق ھۆكۈم قىلدى. چەت ئەل شىركەتلىرى، بولۇپمۇ جۇڭگونىڭ چەت ئەل شىركەتلىرىنىڭ پاناما قانىلىغا ئىگە بولۇش ياكى ئۇنى باشقۇرۇش ھوقۇقى يوق دەپ ئېلان قىلدى. كەتتى پاناما. ۋېنېسۇېلا ھېلىقىدەك كەتتى. 1-ئاينىڭ 3-كۈنى. ئارىدىن 2-ئاينىڭ 28-كۈنى دېسەك، ھېسابتا 2 ئاي. 1-ئاي، 2-ئاي ئىچىدە. بىراقلا ئىرانغا ھەربىي ھەرىكەت قوللىنىش پىرېزىدېنت دونالد ترامپنىڭ، نېمە دەيمىز، ۋەتەنداش، ئوغۇل بالىچىلىق. ئوغۇل بالىچىلىق. ۋاقىتنى جىددىي تۇتۇش. بىر. ئىككىنچىسى، ئىران دېگەننىڭ ئىككى دەرۋازىسى بار. بىرى موسكۋاغا قارىتىپ ئېچىلغان دەرۋازا، يەنە بىرى جۇڭگوغا قارىتىپ ئېچىلغان دەرۋازا. ئىككى تەرەپتە ئىككى چوڭ مۇستەبىت، ئوتتۇرىدا ئىران مۇستەبىت. ئىراندىن ئىبارەت مۇستەبىت تۈگەيدۇ، بۇ دۆلەت ھۆكۈمەت ئالمىشىدۇ، يەنى ئەركىنلىككە ئېرىشىدىغان دەقىقىلەر دەپتىغۇ پىرېزىدېنت دونالد ترامپ. بۇ پەيتتە ئىراندا قۇرۇلغان دۆلەت ھۆكۈمەت پەقەت ئۇ غەرب دېموكراتىزم يولىدا مېڭىشى كېرەك، دېموكراتىك دۆلەتكە ئايلىنىشى كېرەك. شۇ ۋاقتىدا ئىككى تەرەپتىكى ئىككى مۇستەبىتنىڭ ھالىغا ۋاي. موسكۋا مۇستەبىت، بېيجىڭ مۇستەبىتنىڭ ھالىغا ۋاي، ۋەتەنداش. ياش مانا مۇشۇنداق. مېنىڭ بۇ يەردە سىزگە تەكىتلەيدىغىنىم، دېمەكچى بولغىنىم، ۋاقىتنىڭ جىددىيلىكىگە قاراڭ، ھەيران قالىسىز. 1-ئاينىڭ 3-كۈنى ۋېنېسۇېلا، 2-ئاينىڭ 28-كۈنى ئىران. 2 ئاي ئىچىدە دۇنيادا ئىككى دۆلەت مۇنقەرز بولدى، ئىككى دۆلەت تۈگەشتى دېگەن گەپ. باشتا نېمە دەپتۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ھەقىقىي مەقسىتى ئىران مەسىلىسى، مەيلى ۋېنېسۇېلا، مەيلى پاناما، كۆرۈپ كەلدۇق، سۆزلەپ كەلدۇق. ئاساسلىق مەقسىتى جۇڭگو كومپارتىيە، ئاساسلىق نىشانى جۇڭگو كومپارتىيەسى دەپتۇ، ۋەتەندىشىم. تەسەۋۋۇرىڭىزغا قويۇڭ.